دولانیر علی قیزی مقتلی، قان ایچینده بیر بدن آختاریر، قان ایچینده بیر بدن آختاریر. یولون اوسته قافله لنگ اولوب، یولون اوسته قافله لنگ اولوب. باجی قارداشا کفن آختاریر. دولانیر علی قیزی مقتلی، دولانیر. جانم، جانم، بیر ده. قان ایچینده بیر بدن آختاریر. قان ایچینده بیر بدن آختاریر. یولون اوسته قافله لنگ اولوب. باجی قارداشا کفن آختاریر. قارداشا کفن آختاریر. علی باشدا دؤرد طرفه قاچیر. ائله دئییرسن، سن اؤلمه‌ین باجیم قوربانیسان. بو اوخ وورانین اللری دوشسون بیله‌ییندن. هانسی اوره‌یین قانی چیخیبدی کوره‌ییندن؟ بو اوخ باجیغیم کاش دیه‌یدی اوره‌ییندن، آی حسین. حسین، علی باشدا دؤرد طرفه قاچیر. قاییدیر، چیخیر، یئره باش وورور. بو نه یئردی دوخدو ابوتراب، قدمین ترابه یاواش وورور. یادینا او صحنه دوشوبدو کی، هامی بیر یارالییا داش وورور. یادینا او صحنه دوشوبدو کی، هامی بیر یارالییا داش وورور. پوزولوبدو گولشن آرزو، گول بولبول چمن آختاریر. باجی قارداشا دولانیر علی قیزی مقتلی، دولانیر علی. جانم. قان ایچینده بیر بدن آختاریر، قان ایچینده. یولون اوسته قافله لنگ اولور. یولون اوسته باجی قارداشا کفن آختاریر. یورولوب اوتوردو یئره، دئدی: «آل بترین اوتلانیرام حسین. بو قدر کی داش تؤکولوب بورا، کئچه بیلمیرم، یانیرام حسین. بدنین نماسی پوزولسا دا، یئنه من سنی تانیرام حسین. منی سن چاغیر، یئری بیر باجین ایتیرر دوباره‌دن آختاریر.»